ہر کس تو نست لگا اورتھون تقدیر مل پک آخاسی بے وسی کے آخیر مل پک استنا بے وسیے اور خنتا کھڑی کا تھے خوشی کنا انار کھل دا پھر نہ پڑی کا تے بس کر رزاق نی غمگین داسا زبان تھپنی پھر گاہ نہ دا استے بس ٹھکراتے اپنی بس ٹھکراتے اپنی بس ٹھکراتے اپنی آخاصل کی داستان ہو دے اصل پرواز آخرال کنا جان ہو دے اصل پرواز آخاصل کی داستان ہو دے اصل پرواز آخرال کنا جان ہو دے اصل پرواز شاعری گتران رضا غمگینا بنے سلی احمد جتک اور نواز شریف مری اور باب الاسیر برباد کی زندے ہو دے اصل پرواز ناشاد کی زندے ہو دے اصل پرواز دنیا ٹی مریا کان ہو دے اصل پرواز دردا تدیر نن پہان ہو دے اصل پرواز ابدال مرین گنو کس ہو دے اصل پرواز مزوز تناو شوکس ہو دے اصل پرواز بس کے کبے نہیں تے ہو دے اصل پرواز خاخر اتس خوشی تے ہو دے اصل پرواز ننکال دس رات ہو دے اصل پرواز درد پر شیرات ہو دے اصل پرواز آئے بے وفا نراندہ جندان تین شاغان اس جذبتا نلے دونا اصل وفاغان خیال نٹکنا بسو دے ہچ مرم پک دماغان دیتا وکا اصل لیج ہو دے کسر رغامان انکے گلائی دوستان دا صاحب سماغان ہچس بطب نلے دو میرا تو نباغان اے اس خلی انسان ہچ قلت بیس خداغان زندان بٹے ظالم بیزار کرے سراغان عمران دے سدار
خلقك ہونا دبے رخیان داوست صفات الکک غم ٹیک کے کو کاکی کہنا تو خوش گلکک ارمان اصل بپاتا اوست سے قتل کک ای تٹ حلنگ مپاکیچ ہو پوس کنو رمل کک اوپا کوڑا یقینچ ہو پینتی تو عمل کک اور کست میری کے بھی ہو چار دیاں پتخن کک اور ماتے وشے کلے واؤس تٹی دفن کک من دیکھی ہو بس زندہ کائک پداو بال کک بیواس غریبات دیر ازوات نسیال کک یار است کڑا غام بار رجا گگا سودا کک دولنگا نارواتو دیست نٹ خدا کک ان دونوں دنیا سے چار دے کی ارکز میر کک گچ کیک دی تر داو